أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. ئەمدى بىز بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا، ئەس-ساغىرجى رەھىمەھۇللا يازغان فىقھۇل ھەنەفى ۋە ئەدىللەتۇھۇ دېگەن كىتابنىڭ نەۋاقىدۇل ۋۇدۇ دېگەن باب، يەنى تاھارەتنى بۇزغۇچىلار دېگەن بابنىڭ بەشىنچى، تاھارەتنى بۇزغۇچى بەشىنچى ئامىلغا كەلگەن ئىدۇق. شۇ يەردىن باشلايمىز. مۇسەننىپ رەھىمەھۇللا دەيدۇكى، ئەل خامىسۇ، بەشىنچى. ئەر-رىئافۇ. ئەر-رۇئافۇ، ئەر-رىئافۇ. بۇرنى قاناش، يەنقۇدۇل ۋۇدۇ. تاھارەتنى سۇندۇرىدۇ. نېمىشقا؟ ما ھۇۋە دەلىل؟ دەلىل نېمە دېسە، چۈنكى ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ قاچانكى بۇرنى قانىسا، نامازدىن قايتىپ تاھارەت ئالاتتى. ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇما قاچان نامازدا بۇرنى قاناپ قالسا، دەرھال نامازدىن قايتىپلا بېرىپ نېمە قىلاتتى؟ تاھارەت ئالاتتى. ثم رجع، ئاندىن كېيىن قايتىپ كېلەتتى. فبنى ولم يتكلم دېگەن، نامىزىنى كەلگەن يەردىن ئوقۇياتتى. گەپ قىلمىغان بولسا. گەپ قىلمىغان بولسا، نامىزىنى كەلگەن يەردىن ئوقۇياتتى. ئەگەر گەپ قىلسالغان بولسىچۇ، يېڭىلاپ ئوقۇياتتى. ورأى يزيد الليثي، يەزىدۇل لەيسى دېگەن تابىئىي سەئىد ئىبنەل مۇسەييەب رازىياللاھۇ ئەنھۇنى كۆردى. سەئىد ئىبنەل مۇسەييەب دېگەن من كبار التابعين، أجلة التابعين، يەنى تابىئىننىڭ ئىچىدىكى ئەڭ ئۇلۇغى دېسەك بولىدۇ ئەمەس. سەئىد ئىبنەل مۇسەييەب رازىياللاھۇ ئەنھۇنى رەئۇفە دېگەن بۇرنى قانىغانلىقىنى كۆردى. وهو يصلي دېگەن ھالبۇكى ئۇ ناماز ئوقۇۋاتىدۇ. يەنى ئۇ ناماز ئوقۇۋېتىپ تۇرۇپ، بۇرنى قانىغانلىقىنى كۆردى. فأتى حجرة أم سلمة زوج النبي صلى الله عليه وسلم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى ئۇممۇ سەلىمە ئانىمىزنىڭ ھۇجرىسىغا كېلىپ، كەلدى، فأتي بوضوء. ۋەدۇ دېسە تاھارەت سۈيى. ۋۇدۇ دېسە تاھارەت دېگەن گەپ. بىر تاھارەت سۈيى كەلتۈرۈلدى ئۇنىڭ يېنىغا. فتوضأ، تاھارەت ئالدى. ثم رجع، ئاندىن كېيىن قايتتى. فبنى على ما قد صلى. شۇ كەلگەن يەردە فبنى دېگەن، مەسىلەن، قانچە رەكەت ئوقۇپ بولغان بولسا، شۇنىڭكى قالغىنىنى ئوقۇدى. يەنى فبنى على ما قد صلى دېگەن ئوقۇپ بولغان نامىزنىڭ ئۈستىگە بىنا قىلىپ ئوقۇدى دېگەن گەپ. يەنى ئىككى رەكەت ناماز ئوقۇپ بولغان بولسا، يەنە ئىككى رەكەتنى ئوقۇۋەتتى. پېشىن بولسا مەسىلەن. خوش، يەنى مۇشۇ دەلىل، يەنى بۇرنى قانىسا تاھارەت سىنىشنىڭ دەلىلى نېمىكەن؟ ساھابىنىڭ قەۋلى. عندنا في مذهب الحنفية. ھەنەفىي مەزھىپىدە ساھابىنىڭ قەۋلى ھەم نېمە؟ دەلىل بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ساھابە، تابىئىننىڭ قەۋلى ھەم. السادس النوم الذي لم تتمكن فيه المقعدة، أي المخرج من الأرض، كالنوم مضطجعا أو متوركا أو مستلقيا على القفا. على القفا، قفا. على القفا. قا، قا. قفا. على القفا أو بالإن. السادس. ئالتىنچى، تاھارەتنى بۇزىدىغان ئالتىنچى ئامىل. النوم الذي لم تتمكن فيه المقعدة. يەنى ئولتۇرىدىغان يەر. پەللەك دېمەكچى. پەللەك ماكان ئالمىغان، ئورۇن ئالمىغان ئۇيقۇ تاھارەتنى بۇزىدۇ. يەنى مەقئەت دېگەن نېمە دېسە، مەقئەت دېگىنىمىز مەقئەت دېمەكچى، مەقئەت. مەقئەت دېگەن نېمە؟ أي المخرج. يەنى تاھارەت چىقىدىغان يەر. مەقئەت دەيمىز ئۇيغۇرچىدا. تاھارەت چىقىدىغان يەر. پەللەك، پەللەكنىڭكى ئۇنىڭ تۆشۈكى دېگەن گەپ ئەمدى. تەشىك دېگەن. ھە. ئاشۇ تاھارەت چىقىدىغان تۆشۈك. ئاشۇ تۆشۈك يەرگە تەگمەي تۇرغان ھالەتتە ئۇخلىغان بولسا، تاھارەت سىنىپ كېتىدۇ. المخرج من الأرض. لم تتمكن فيه المقعدة من الأرض. مەقئەدەنىڭ، المخرج دېگەن مەقئەدەنىڭ تەپسىرى. يەنى المخرج، يەنى نىجاسەت چىقىدىغان ئورۇن، من الأرض دېگەن يەرگە تەگمەي ئۇخلاش نېمە؟ تاھارەتنى بۇزىدۇ. مەسىلەن، كالنوم مضطجعا. يېنى يېتىپ ئۇخلىغانغا ئوخشاش، مەسىلەن. يېنى يېتىپ ئۇخلاش دېگەن گەپ، يېنى يېتىپ ئۇخلىغانغا ئوخشاش. أو متوركا دېگەن گەپ، بىر پەللىكىنى قويۇپ. بىر پەللەكنى مۇنداق يۆلىنىپ، مۇنداق بىر تامغا يۆلىنىپتۇ، بىر پەللىكىنى يەرگە قويۇپتۇ، بىر پەللىكى ئاسماندا، بىر پەللىكى ئوچۇق ھالەتتە ئۇخلىغانغا ئوخشاش. بىرى جامباش تارتسا. أو مستلقيا على القفا، ياكى ئوڭدا يېتىپ ئۇخلىغانغا ئوخشاش، ئوڭدا. گەدەننى يەرگە قويۇپ، ئوڭدا يېتىپ ئۇخلىغانغا ئوخشاش. أو بالانقلاب على الوجه دېگەن، ياكى دۇم يېتىپ ئۇخلىغانغا ئوخشاش، دۇم. يۈزى بويىچە، يۈزىنى يەرگە قويۇپ تۇرۇپ ياتقان، دۇم يېتىش دەيمىز ئەمدى بىز. ئىنقىلاب دېگەن مەنىسى نېمە دېگەن ئۇستاز؟ ھە. نېمە ئۈچۈن دېسە، لزوال المسكة. مۇسكە يوق بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن. مۇسكە دېگەن نېمە دېسە، مۇسكە دېگەن، يەنى شۇ نىجاسەت چىقىدىغان ئورۇندىكى تۇتۇش قۇۋۋىتى. نىجاسەتنىڭ چىقىپ كېتىشىدىن، ئۇسراق چىقىپ كېتىشىدىن ساقلايدىغان نېمە؟ قۇۋۋەت. ئادەمنىڭ. ئۇخلاپ قالدىما، ئۇ قۇۋۋەت يوقاپ كېتىدۇ. مۇسكە دېگەن، يەنى تاھارەتنى تۇتۇپ تۇرۇش نېمە؟ قۇۋۋىتى. تاھارەتنى تۇتۇپ تۇرۇش قۇۋۋىتى يوقاپ كەتكەنلىكى ئۈچۈن. والناقض الحدث. بۇ يەردىكى تاھارەتنى سۇندۇرغۇچى ئامىل نېمىدۇر؟ الحدث، تاھارەتسىزلىكتۇر. لقوله عليه السلام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋلىنىڭ جەھىتىدىن. ما هو الدليل؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەۋلىنىڭ جەھىتىدىن. وكاء السهو العينان، فمن نام فليتوضأ. ۋە سەھ دېگەن گەپ قوڭنىڭ بوغانچىسى، قوڭنىڭ تۆشۈكى مەقئەت، تەرەت چىقىدىغان يەر. بۇنىڭ سەھى دېگەن نېمە؟ مۇشۇ مەقئەت، مەخرەج. مۇشۇ مەخرەجنىڭ ۋىكا دېگەن بوغانچىسى، بوغانچە. بوغانچىسى ئەلە ئىككى كۆز. ئىككى كۆز. ئەگەر فمن نام، ئىككى كۆز ئۇخلاپ قالدىمۇ؟ ئىككى كۆز ئۇخلاپ قالسا، بوغانچە ئېچىلىپ كەتتى. ئىككى كۆز ئوچۇق بولسا، ئوچۇق يېپىلىپ تۇرىدۇ. ئەگەر ئىككى كۆز يېپىلىپ قالسا، ئېچىلىپ كېتىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ فمن نام فليتوضأ. كىمكى تاھارەت ئالسا، فليتوضأ. دېمەك، كىمكى ئۇخلاپ قالسا، تاھارەت ئالسۇن. ئۇخلىغان بولسا، تاھارەت ئالسۇن. چۈنكى بۇنىڭ قوڭنىڭ بوغانچىسى شىشىپ كەتكەن بولدى، تاھارەت سىڭىپ كەتكەن بولدى دەيدۇ. بخلاف النوم قائما، ئەمدى تاھارەتنى بۇزماي ئۇخلاش شەكىللىرى بار. تاھارەتنى بۇزمايدىغان، سۇندۇرمايدىغان ئۇخلاش شەكىللىرى بار. مەسىلەن، ئۆرە تۇرۇپ ئۇخلىغانغا ئوخشاش، مەسىلەن. ئۆرە تۇرۇپ قىيام قىلىپ نامازدا. رۇكۇ قىلىپ ئۇخلىغانغا ئوخشاش، سەجدە قىلىپ ئۇخلىغانغا ئوخشاش ۋە قائىدۇ تەشەھھۇدتا ئولتۇرۇپ ئۇخلىغانغا ئوخشاش. ما شەكىللەردە تاھارەت سۇنمايدۇ. ما هو الدليل؟ الدليل لقول أبي هريرة. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ قەۋلىدىنكى، ليس على المحتبي النائم، ولا على القائم النائم، ولا على الساجد النائم وضوء. دېگەن گەپ، زوڭ ئولتۇرۇپ ئۇخلىغان ئادەمگە، ئۆرە تۇرۇپ ئۇخلىغان ئادەمگە، سەجدە قىلىپ ئۇخلىغان ئادەمگە تاھارەت كەتمەيدۇ. تاكى، حتى يضطجع دېگەن، تاكى يېنىسىغا يېتىپ، يېتىپ ئۇخلىمىغۇچە. فإذا اضطجع، قاچانكى يېنى يېتىپ، يېتىپ ئۇخلىغان بولسا، توضأ دېگەن تاھارەت ئالىدۇ دەيدۇ. ولقوله صلى الله عليه وسلم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەۋلىنىڭ جەھىتىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ إنما الوضوء على من نام مضطجعا. تاھارەت دېگەن پەقەتلا يېتىپ ئۇخلىغان ئادەمگە كېتىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. يېتىپ ئۇخلىغان ئادەمگە تاھارەت كېتىدۇ. يېتىپ ئۇخلىمىغان بولسا تاھارەت كەتمەيدۇ دېگەن. بۇ ھەدىسنى كىم رىۋايەت قىلغان مەسىلەن؟ بۇ ھەدىسنى سۇنەن ئەبى داۋۇدتا رىۋايەت قىلىنغان ھەدىس. ئەمدى والدالاني، ما ھەدىستىكى دالانى دېگەن، دالانى دەپ بىر راۋى، مۇشۇ ھەدىسنىڭكى سەنەد، راۋىلار زەنجىرىدە، سەنىدىدە دالانى دەپ بىر كىشى بار. بۇ كىشىنى بەزەن مۇھەددىسلەر نېمە دېگەن؟ بۇ ھەدىسى سەھىھ ئەمەس دەپ ئەيىبلىغان بۇ ئادەمنى. لېكىن وثقه أبو حاتم. ئەبۇ ھاتەم بۇ كىشىنى ۋەسسەق، ئىشەنچلىك دېگەن. سىقا دەپ ئىشەنچلىك دېگەن. وقال أحمد والنسائي، ئىمام ئەھمەد بىلەن ئىمام نەسائىي، ليس به بأس، چاتاق يوق بۇ ئادەم، بولىدۇ، بۇ ئادەم چاتاق يوق دېگەن. وقال الذهبي، ئىمام زەھەبى ئۆزىنىڭكى مىزان، ئۆزىنىڭ مىزان دېگەن ناملىق كىتابىدا، تەبەقاتىدا نېمە دېگەن؟ الدالاني محدث مشهور. دالانى مەشھۇر مۇھەددىستۇر. حسن الحديث. بۇنىڭ ھەدىسى ھەسەن دەپ باھالانغان. بۇنىڭ ھەدىسلىرى ھەسەن دېگەن دەرىجىگە چىقىدۇ دېگەن. ھەسەن دېگەن. ھەسەنگە ھۆكۈم قىلىندى. ھەسەن دېگەن، ئەمدى تاھارەتنى بۇزىدىغان يەتتىنچى ئامىل، الإغماء والجنون دېگەن بىھوشلۇق، ئايلىنىپ كېتىش، ھوشىدىن كېتىش ۋە جۇنۇن دېگەن گەپ جىنلىق بولاپ قېلىش، ساراڭ بولاپ قېلىش. ئەمدى الإغماء، ئىغما دېگەن نېمە دېسە، ئىغما دېگەن آفة تعتري العقل وتغلبه دېگەن، تەتەرى دېگەن يەنى تۇسىبۇ دېگەن گەپ. ئەقىلغا تېگىدىغان، ئەقىلگە تېگىدىغان بىر كېسەل بۇ. وتغلبه، ئەقىلگە غالىب بولىدۇ. ئەقىلدىن زىيادە بولۇپ كېتىدۇ. يەنى ئەقىل ئاز قالىدۇ. بىھوشلۇق نېمە؟ جىق بولۇپ كېتىدۇ. وهي تضعف القوى. بۇ كۈچ-قۇۋۋەتنى ئاجىزلاشتۇرىدۇ. ھوشىدىن كېتىشلىكى، ئايلىنىپ كېتىشلىكى. ولا تزيل العقل. ئەقىلنى يوق قىلىۋەتمەيدۇ. ئەقىلنى كاللىدىن يوق قىلىۋەتمەيدۇ. لېكىن ئەقىلگە غالىب بولىدۇ. ئەقىلگە بىردەملىك غالىب بولىدۇ، كېيىن يەنە يوقىلىپ، كېيىن ئەقىل يەنە ئېچىلىدۇ. ئەمدى والجنون دېگەن جىنلىقلىق، ساراڭلىق دېگەنچە دېسە، بۇ ئەقىلگە تېگىدىغان بىر كېسەل بۇمۇ. ئەقىلنى تارتىپ ئالىدۇ. ساراڭلاپ قالغان ئادەمنىڭ ئەقلى بولمايدۇ. ئەقىلنى يوق قىلىۋېتىدۇ، تارتىپ ئالىدۇ. وهي تزيل العقل، يەنى ئەقىلنى يوق قىلىدۇ، ولا تزيل القوى. ما ساراڭلىق بىلەن ھوشىدىن كېتىشنىڭ پەرقى، ئەقىلنى يوق قىلىدۇ ساراڭلىق، كۈچ-قۇۋۋەتنى يوق قىلمايدۇ. ساراڭلىق ئادەمنىڭ كۈچى بار، ھەم پۈتۈن بەدىنى ساغلام، لېكىن ئەقلى يوقىلاپ كېتىدۇ. لېكىن ھوشىدىن كەتكەن ئادەمنىڭچۇ ئەقلى بار، لېكىن كۈچ-قۇۋۋىتى يوقىلاپ كېتىدۇ. بىر نەرسىنى تۇيۇپ يېتىشى مۇمكىن، ئەقلى بار، بىر نەرسىنى تۇيۇشى مۇمكىن، لېكىن نېمىسى يوق، كۈچ-قۇۋۋىتى يوقىلاپ كېتىدۇ. والإغماء والجنون أبلغ في إزالة المسكت من النوم. ئەمدى نېمە دەلىلىڭىز نېمە دېسە، بىز ئۇخلاپ قالسا تاھارەت سىنىپ كېتىدۇ دېدۇق، ھەدىسكە دەلىللارنى كەلتۈردۇق. ھوشىدىن كېتىش بىلەن ساراڭلاپ قېلىش دېگەن نېمە جەھەتتە؟ ئادەمنىڭكى مۇنداق تاھارىتىنى ساقلاپ تۇرۇش قۇۋۋىتىنىڭ يوقاپ كېتىشى جەھەتتە ئۇيقۇدىنمۇ قاتتىقراق، ئۇخلاپ قالغاندىكىدىنمۇ بەكرەك يوقاپ كېتىدۇ ئادەمنىڭ بەدىنىدىكى، بەدەننى چىڭ تۇتۇپ تۇرىدىغان قۇۋۋەتلەر ھوشىدىن كەتكەندە تېخىمۇ بەك يوقاپ كېتىدۇ. ساراڭلاپ قالغاندا تېخىمۇ بەك ئۇدۇل كەلگەندە ئۇسۇل مېڭىۋېتىدىغان ئەقىل يوق. ئاندىن شۇنىڭ ئۈچۈن ساراڭلاپ قالسا، ھوشىدىن كەتسە تەرەت سىنىپ كېتىدۇ. بۇنىڭ دەلىلى نېمە ھەدىستىن دېسە، ولحديث عائشة رضي الله عنها. ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ ھەدىسىنىڭ جەھىتىدىن. ئائىشە رەزىياللاھۇ ئەنھا في صفة مرض رسول الله. رەسۇلۇللانىڭكى كېسىلىنىڭ سۈپىتىدە مۇنداق دېگەن ئىدى. فقالت، فقال، رەسۇلۇللا مۇنداق دېدى: أصلى الناس؟ كىشىلەر ناماز ئوقۇپ بولدىمۇ؟ دېۋىدى. قلنا، دېدۇق بىز: لا يا رسول الله، ياق يا رەسۇلاللا. هم ينتظرونك، ئۇلار ئۆزلىرىگە ساقلاۋاتىدۇ، دېدۇق. فقال، رەسۇلۇللا مۇنداق دېدى: دعوا لي ماء في المخضب. ماڭا داستا، كاساڭ، داس دەيمىز. داسقا بىر سۇ قۇيۇڭلار. داسقا بىر سۇ قۇيۇڭلار، دېدى. سۇ قۇيۇپ بېرىڭلار، دېدى. ففعلنا، بىز داسقا سۇ قۇيۇپ بەردۇق. فاغتسل، پەيغەمبەر ئەلەيھىسسالام غۇسۇل قىلدى. ثم ذهب لينوء، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى تەسلىكتە ئورنىدىن قوپقىلى قوپتى. لينوء دېگەن ليقوم دېگەن نېمە؟ بصعوبة، ليقوم بصعوبة. ناھايىتى مۇنداق ئىنجىقلاپ قاتتىق تەستە قوپقاننى نېمە دەيدۇ؟ ناء ينوء دەيدۇ. يەنى تەسلىكتە قوپۇش. يەنى القيام بصعوبة. تەسلىكتە قوپاشنى نېمە دەيدۇ؟ ينوء دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەسلىكتە ئورنىدىن مۇنداق قوپقىلى قوپتى. فأغمي عليه. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بېشى كەتتى، يەنە ئايلىنىپ كەتتى. ثم أفاق. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ھوشىغا، قايتا ھوشىغا كەلدى. ھوشىغا كېلىپ دېدى: كىشىلەر ناماز ئوقۇپ بولدىمۇ؟ بىز دېدۇقكى، ياق. ئۇلار ئۆزلىرىگە ساقلاۋاتىدۇ، يا رەسۇلاللا، ساقلاۋاتىدۇ دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى: دعوا لي ماء في المخضب. ماڭا داسقا سۇ قۇيۇپ بېرىڭلار، دېدى. ففعلنا فاغتسل. ئاندىن شۇنداق قىلدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇيۇندى، غۇسۇل قىلدى. إلى آخر الحديث، ھەدىسنىڭ ئاخىرىغىچە. بۇ ھەدىسنى سەھىھ مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋاپاتى دېگەن يەردە. ئەمدى بۇ ھەدىستىن ئالغان دەلىل قانداق دەلىل ئالىمىز دېسە، مىشەل پەيغەمبەر ئەلەيھىسسالام ھە ئايلىنىپ كەتكەندىن كېيىن نېمە قىلدى؟ غۇسۇل قىلدى. غۇسۇل قىلدى. قال أحمد بن يونس، ئەھمەد ئىبن يۇنۇس مۇنداق دېدى: والغسل بالإغماء شيء استحبه رسول الله. ئەمدى ھوشىدىن كېتىپ، ئايلىنىپ كېتىپ غۇسۇل قىلىش رەسۇلۇللا بىر ياخشى كۆرگەن بىر ئىشتۇر. والوضوء يكفي إن شاء الله. تاھارەت ئېلىش ئىنشائاللا يېتىدۇ. تاھارەت ئېلىش ئىنشائاللا كۇپايە قىلىدۇ، دېدى. يەنى غۇسۇل قىلىش مۇستەھەب، ياخشى. لېكىن تاھارەت ئالسا نېمە يېتىدۇ دېمەكچى. الثامن ئەمدى. تاھارەتنى بۇزىدىغان سەككىزىنچى ئامىل، القهقهة في كل صلاة ذات ركوع وسجود. رۇكۇئقا ئىگە ۋە سەجدىگە ئىگە، رۇكۇئلۇق ۋە سەجدىلىك ھەر قانداق بىر نامازدا قاقاھلاپ كۈلۈش. ھا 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 دەپ قاقاھلاپ كۈلۈش تاھارەتنى بۇزىدىغان ئامىل. بۇ تاھارەتنىمۇ بۇزىدۇ، نامازنىمۇ سۇندۇرىدۇ. نامازنىمۇ بۇزىدۇ، تاھارەتنىمۇ بۇزىدۇ. والقياس، ئەمدى قىياسچۇ دېسە، بىزگە باشقا مەزھەپتىكىلەر، ھەنەپىيلەر قىياسنى كۆپ قىلىدۇ، قىياسنى ھەدىسنىڭ ئۈستىگە قويىدۇ دېگەن بۇ قالپاقنى كىيگۈزىدۇ. ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. مانا مۇشۇ مەسىلىدە والقياس أنها لا تنقض. قىياس، بىر ئادەم ۋالاقلاپ كۈلگەنگە تاھارەت سۇنمايدۇ. قىياس قىلساق، ۋالاقلاپ كۈلگەنگە تاھارەت سۇنمايدۇ. نېمىشقا؟ وهو قول الشافعي. ئىمام شافىئى رەھىمەھۇللانىڭ قەۋلى. ئىمام شافىئى ۋالاقلاپ كۈلسە تاھارەت سۇنمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ قىياس نېمە دېسە، قىياس ليس بخارج نجس. چۈنكى بۇ ۋالاقلاپ كۈلگەندە ئادەمنىڭ ئاغزىدىن نىجىس چىقمايدۇ. ۋالاقلاپ كۈلگەندە ئادەمنىڭ ئاغزىدىن نىجاسەت چىقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن نىجاسەت چىقمىسا تاھارەت سۇنمايدۇ. قىياس ھۇۋا. القياس هو، ئەسلى قىياس بويىچە تاھارەت سۇنماسلىقى كېرەك. ولهذا، مۇشۇ سەۋەبتىن لم يكن حدثا في صلاة، شۇ سەۋەبتىن جىنازا نامىزى بىر ئادەم كۈلسە تاھارەت سىنمايدۇ. وسجدة التلاوة، بىر ئادەم سەجدە تىلاۋەت قىلىپ، قۇرئان ئوقۇپ، قۇرئاننىڭ سەجدە ئايىتىنى ئوقۇپ، شۇنىڭدا سەجدە قىلىۋاتقان بولسا كۈلسە، بۇ سەجدىسى بۇزۇلمايدۇ. وخارج الصلاة، بىر ئادەم نامازنىڭ سىرتىدا پالاقلاپ كۈلسە، تاھارىتى سىنمايدۇ شۇ سەۋەبتىن. لېكىن نېمە ئۈچۈن نورمال نامازدا تاھارەت سىنىدۇ؟ پالاقلاپ كۈلسە. نېمە ئۈچۈن دېسە، ھەنەپىي مەزھىپىدە ئەگەر ھەدىس بولۇپ قالسا، ھەتتاكى بىر ھەسەن ھەدىس بولسىمۇ، نېمىنى قىياسنىڭ ئۈستىگە قويىدۇ. بىز شۇنچىلىك ھەدىسكە ھۆرمەت قىلىمىزكى، ھەدىس ھەسەن، ھەتتا بەزى چاغدا زەئىپ ھەتتاكى. ھەدىس بولۇپ قالسىمۇ قىياسنىڭ ئۈستىگە قويىدىغان ھەنەپىي مەزھىپىنىڭ روھى مۇشۇ، ئەمەلىيەت مۇشۇ ھەقىقەت. نېمىشقا دېسە، لما روى أبو العالية. ئەبۇل ئالىيە رىۋايەت قىلغان ھەدىسنىڭ تۈپەيلىدىن. ئۇ شۇنداق رىۋايەت قىلغانكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئەسھابلىرىغا، ساھابىلىرىغا ناماز ئوقۇپ بېرىۋاتاتتى بىر كۈنى. فجاء رجل في بصره سوء. كۆزى ئاجىز بىر ئادەم كەلدى. كۆزى ئاجىز بىر ئادەم كېلىپ، فمر على بئر قد غشي عليها دېگەن ئۈستى يېپىپ قويۇلغان بىر قۇدۇقنىڭ ئۈستىدىن ئۆتتى. فوقع فيها، قۇدۇققا چۈشۈپ كەتتى. فضحك بعض القوم. كىشىلەرنىڭ ئىچىدىن بەزىسى كۈلدى بۇنى كۆرۈپ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈلگەنلەرنى تاھارەتنى ۋە نامازنى ئىئادە قىلىشقا، قايتا ئېلىش، تاھارەتنى قايتا ئېلىشقا، نامازنى قايتا ئوقۇشقا بۇيرۇدى. ئەمما مۇشۇ ئەبۇل ئالىيەتۇر رىياھى دېگەن بۇ كىشى، ھۇۋە رۇفەيئۇن، رۇفەي دېگەن ئادەم مۇشۇدۇر. ئىمام زەھەبى ئۆزىنىڭ تاباقات ناملىق مىزان كىتابىدا، تاباقات كىتابىدا دېگەنكى، من جلة التابعين وثقاتهم. تابىئىنلارنىڭ ئەڭ ئۇلۇغىدىن ۋە نېمە، سىقات دېگەن تابىئىنلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئىشەنچلىكلىرىنىڭ قاتارىدىن بۇ كىشى دېگەن. دېمەك، بۇ ھەدىس نېمە؟ بۇ ھەدىستە بىز دەلىل تۇتۇشقا بولىدۇ. شۇ سەۋەبتىن بىز قىياسنى قويۇپ قويۇپ، ھەدىسقا ئەمەل قىلدۇق دەيدۇ. روى الإمام أبو حنيفة. ئىمام ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا مەنسۇر ئىبن زازاندىن، ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا رىۋايەت قىلغانكى، مەنسۇر ئىبن زازاندىن. مەنسۇر ئىبن زازان ھەسەندىن رىۋايەت قىلغان. ھەسەن مەبەد ئىبنى ئەبى مەبەدىل خۇزائىدىن رىۋايەت قىلغان. بۇ مەبەد ئىبنى ئەبى مەبەدىل خۇزائى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن. نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىپ مۇنداق دېگەن. بينما هو في الصلاة، يەنى مەبەدىل خۇزائى دەيدۇ. ئەبى مەبەدىل خۇزائى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىپ، ئاشۇ ساھابە دەيدۇ بۇنى. ساھابە دەيدۇ. ساھابە دېدىكى، بينما هو في الصلاة. بىر چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازدا تۇرۇۋاتسا، إذ أقبل أعمى، تۇيۇقسىز بىر قارىغۇ ئادەم ئالدىنى قىلىپ كەلدى. يريد الصلاة، ناماز ئوقۇماقچى بولۇپ. فوقع في زبية، بىر كاتەككە چۈشۈپ كەتتى. يەنى في زبية دېگەن في حفرة، يەنى بىر حفرة. ھاڭ. بىر ھاڭغا، بىر كاتەككە چۈشۈپ كەتتى. فاستضحك القوم، قەۋم ھەممىسى كۈلۈپ كەتتى. حتى قهقهوا. كۈلۈپ ۋالاقشىپ كەتتى. ھا، ھا، ھا دەپ ۋالاقلاپ كۈلۈپ كەتتى. فلما انصرف النبي صلى الله عليه وسلم. پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازدىن پارىغ بولغان ۋاقتىدا مۇنداق دېدى: من كان منكم قهقه، سىلەردىن كىمكى ۋالاقلاپ كۈلگەن بولسا، قاقاقلاپ كۈلگەن بولسا، تاھارەتنى ۋە نامازنى قايتىلىسۇن. تاھارەتنى قايتا ئالسۇن، نامازنى قايتا ئوقۇسۇن. بۇ ھەدىسنىمۇ دارىقۇتنى رىۋايەت قىلغان، سۇنەن دارىقۇتنىدا. رواه الحافظ. بۇ ھەدىسنى ھافىز مۇھەممەد ئىبن تەلھە ئۆزىنىڭ مۇسنەدىدە رىۋايەت قىلغان. وزعم الدارقطني، دارىقۇتنى شۇنداق گۇمان قىلدىكى، أن معبد هذا، مۇشۇ ھەدىسنى قىلغان مەبەد، يەنى مەبەد ئىبن ئەبى مەبەد دېگەن بۇ مەبەد، بصري الجهني، بەسرىلىك جۇھەنى، مەبەدىل جۇھەنى دەپ گۇمان قىپتۇ. وهو، ئەمەلىيەتتە بۇ مەبەد بولسا مەبەدىل جۇھەنى ئەمەس، بەلكى نېمە؟ مەبەد ئىبن ئەبى مەبەدىل خۇزائىدۇر. كما جاء في مسند أبي حنيفة. ئەبى ھەنىفە رەھىمەھۇللانىڭ مۇسنەدىدە كەلگەندىكىدەك. مصرحا به، ئۇنى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە ئوچۇق بايان قىلىپ كەلتۈرگەن ئۆزىنىڭ مۇسنەدىدە. مۇسنەد ئەبى ھەنىفە دېگەن كىتاب بار. شۇ كىتابتا بۇ يەردىكى خۇزائى دەپ ئوچۇق كەلتۈرگەن. مەبەدىل خۇزائى دەپ. بۇ جۇھەنى ئەمەس. دارىقۇتنى جۇھەنى دەپتۇ، لېكىن ئىمام ئەزەم ئوچۇق كەلتۈرگەندەك بۇ نېمە؟ جۇھەنى ئەمەس، خۇزائى. نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ دېسە، جۇھەنى ئىشەنچلىك ئەمەس. ھازىر مەبەد، ئىككى دانە راۋى بار، بىر مەبەدىل بەسرى ئەل جۇھەنى، بۇ غەيرۇ سىقە، ئىشەنچلىك ئەمەس. لېكىن مەبەد ئىبن ئەبى مەبەدىل خۇزائى دېگەنچۇ سىقە. بۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەن، ناھايىتى ئىشەنچلىك ساھابە. وهو صحابي، بۇ يەردىكى بۇ مەبەد ئىبن ئەبى مەبەدىل خۇزائى دېگەن ساھابىدۇر. ذكره ابن مندة، ئۇنى ئىبن مەندە ۋە ئەبۇ نۇئەيم ساھابىلەرنىڭ قاتارىدا تىلغا ئالغان. ورويا له، تېخى بۇ ئىبن مەندە بىلەن ئەبۇ نۇئەيم نېمىدىن، مۇشۇ مۇشۇ نېمىدىن، ھېلىقى مەبەدتىن ھەدىسنى رىۋايەت قىلغان. جابىر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىنى. أنه قال، جابىر رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: لما هاجر رسول الله. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھىجرەت، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىدا، بخباء أم معبد، ئۇممۇ مەبەدنىڭكى چېدىرىغا ئۆتتى. خىبا دېگەن چېدىر. ئۇممۇ مەبەدنىڭ چېدىرىغا ئۆتتى. فبعث، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەبەدنىڭ قېشىغا بېرىپ، مەبەد وكان صغيرا دېگەن. ئۇ مەبەدنى، ھالبۇكى مەبەد سەغىر، كىچىك ئىدى. فقال له، ئۇنىڭغا دېدىكى: ادع هذه الشاة. ئا قوينى چاقىرە مەيەگە، ئا قوينى چاقىرە، دېدى. إلى آخر الحديث، ھەدىسنىڭ ئاخىرىغىچە. دېمەك، مۇشۇ مەبەدۇل خۇزائى ئاشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلار ھەققىدە دۇئا قىلغان، بۇ ئائىلىگە دۇئا قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا ناھايىتى ئىززەت ئىكرامىنى قىلىپ ساقلاپ تۇرغان ئاشۇ ئائىلە ئىدى، بىر ئائىلە، بىر چېدىرلىق. مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان تارىخىنى ئوقۇساڭلار ئەچەدە بار مۇشۇ. چۈشەندىڭلارمۇ؟ والأثر، ئەمدى بۇ ئەسەر، بۇ ھەدىس، ورد في صلاة مطلقة. مۇتلەق نامازدا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇۋاتاتتى دەپ ناماز، مۇتلەق نامازدا كەلدى. يا مېيىت نامىزى. مۇتلەق، مۇقەييەت ئەمەس. يەنى سالاتى جىنازە دەپ يوق. سالات، سەجدە تىلاۋە دەپ يوق. ياكى دېمەك، سالاھ دەپ كەلدى، مۇتلەق ناماز. بۇنىڭغا مۇقەييەت ناماز بۇنىڭغا كىرمەيدۇ، بۇنىڭ قاتارىغا كىرمەيدۇ. شۇڭا جانازە نامىزىنى كۈلۈپ سالسا تەرسىنمايدۇ دېگەن گەپ. مۇتلەق نامازدا. فيقتصر عليها، مۇتلەق نامازغىلا خاس قىلىنىدۇ بۇ ھۆكۈم. والقهقهة، ئەمدى بۇ گەپ تۈگىدى، ھۆكۈم تۈگىدى. قەھقەھە دېگەن نېمە دېسە، قەھقەھە دېگەن ما يكون مسموعا له ولجيرانه. ئۆزىگە ئاڭلانغۇدەك ۋە ئۆزىنىڭ قوشنىلىرىغا ئاڭلانغۇدەك كۈلسە، قەھقەھە دەپ ئاتىلىدۇ. بولدىما؟ ئۆزى ناماز ئوقۇغان ۋە ئىككى بېقىنىدىكى ئادەم ئاڭلىغۇدەك ھالەتتە، قوشنىسى ئاڭلىغۇدەك ھالەتتە، قوشنىلىرى ھالەتتە كۈلسە، ئاندىن ئۈنلۈك ھو، ھو، ھو دېيىش شەرت ئەمەس. شۇ ئىشقىلىپ يېنىدىكى ئادەم ئاڭلىغۇدەك كۈلسە، قاقاقلاپ كۈلگەنگە كىرىدۇ. تەرىتىمۇ سىنىدۇ، نامىزىمۇ بۇزۇلىدۇ. ئەمدى والضحك، دىھك دېگەن ئۆزىگە ئاڭلانغان ۋە قوشنىلىرىغا ئاڭلانمىغان دەرىجىدە كۈلۈش. ئۆزىگە ئاڭلانغۇدەك، قوشنىلىرىغا ئاڭلانمىغۇدەك. بېقىندىكى ئادەملەر ئاڭلىمايدۇ كۈلگىنىنى دەپ ئۆزىگىلا ئاڭلايدۇ، لېكىن قوشنىلار ئاڭلىمايدۇ. مۇنداق دەرىجىدە كۈلۈش دىھك. بۇنداق دىھك پەقەت نامازنى بۇزىدۇ، تەھارەتنى سۇندۇرمايدۇ. بۇ تەھارەتنى سۇندۇرمايدۇ. وهو على ما قيل، بۇ دىھك دېگەن، دېيىلگەن گەپ بويىچە يفسد الصلاة، نامازنى بۇزىدۇ، تاھارەتنى بۇزمايدۇ. كما رواه الدارقطني، دارقۇتنى رىۋايەت قىلغان جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن دېگەنكى، ليس في الضحك وضوء. دىھكتە تاھارەت كەتمەيدۇ. يەنى ئۆزى ئاڭلىغۇدەك كۈلسە، بۇنىڭ تەھارىتى سىنمايدۇ. وفي رواية أخرى، يەنە بىر رىۋايەتتە، سئل عن الرجل يضحك في الصلاة، نامازدا كۈلۈۋاتقان بىر ئادەمدىن سوئال قىلىنغاندا، فقال، دېدىكى، يعيد الصلاة ولا يعيد الوضوء، نامازنى ئىئادە قىلىدۇ، تاھارەتنى ئىئادە قىلمايدۇ دېگەن. يەنى دېمەك، ئۆزى ئاڭلىغۇدەك دەرىجىدە كۈلۈش تاھارەتنى سۇندۇرمايدۇ، نامازنى بۇزىدۇ. لېكىن باشقىلار ئاڭلىغۇدەك ھالەتتە كۈلۈش تاھارەتنىمۇ بۇزىدۇ، نامازنىمۇ بۇزىدۇ. ئەمما تەبەسسۇم قىلىش، مۇنداق قىلىپ، ئىچىدىكى تەبەسسۇم قىلغان بولسا، كۈلمەپتۇ، ئاۋاز يوق. لېكىن چىرايىنى تەبەسسۇم بىلەن كۈلگەندەك قىلغان بولسا، لېكىن مەكرۇھ بولىدۇ، لېكىن نامىزى بۇزۇلمايدۇ، تاھارىتىمۇ بۇزۇلمايدۇ. ۋارقىراپ كۈلسە التاسع، ئەمدى توققۇزىنچى، تاھارەتنى بۇزىدىغان توققۇزىنچى ئامىل بولسا، المباشرة الفاحشة. يەنى مۇباشەرە فاھىشە. مۇباشەرە فاھىشە تاھارەتنى بۇزىدۇ. مۇباشەرە فاھىشە دېگەن نېمە دېگەن گەپ؟ يالىڭاچلانغان تېرە يالىڭاچلانغان تېرىگە تەگسە، ئەر كىشىنىڭكى، ئەر كىشى قاپيالىڭاچ ھالىتىدە، ئايال كىشى قاپيالىڭاچ ھالىتىدە بىرسى بىرسىگە تەگسە، نېمە؟ تاھارەت سىنىدۇ. بىرسى بىرسىگە تەگسە. قولى بولسا ھەم. يەنى يالىڭاچلانغان تېرىنىڭ، ئەر ئايالنىڭ يالىڭاچلانغان تېرىسىگە تېگىشى تاھارەتنى سۇندۇرىدۇ. ما هو الدليل دېسە، لما رواه معاذ، مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭ جەھىتىدىن. چوقۇم بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا كېلىپ مۇنداق دېدى: أرأيت رجلا لقي امرأة وليس بينهما معرفة. أرأيت نېمە؟ أخبرني دېگەن بولدى. ماڭا دەپ بەرگىنكى، بىر ئادەم بىر ئايال بىلەن ئۇچرىشىپتۇ. وليس بينهما معرفة. بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا بىر تونۇشلۇق يوقكەن، يەنى ئەجنەبىيكەن، بىرسى بىرسىگە يات ئىكەن. فليس يأتي الرجل إلى امرأته شيئا إلا قد أتاه وإليها. ئەر كىشى ئۆزىنىڭ خوتۇنىغا قىلىدىغان ئىشنىڭ بىرىنى قىپتۇ بۇ ئادەم. بۇ ئادەم، ئەر كىشى ئۆزىنىڭ ئايالىغا، ئۆزىنىڭكى قانۇنلاپ ئالغان نىكاھلىق ئايالىغا نېمە ئىش قىلىدىغان بولسا، بۇ ئادەم كېلىپ شۇنىڭ بىرىنى قىپتۇ. إلا أنه لم يجامعها. پەقەتلا بۇ ئايال بىلەن جاما قىلماپتۇ. زىنا قىلماپتۇ. ئۇنى بىلەن ھەممە ئىشنى قىپتۇ. بۇنىڭ ھۆكمى نېمە؟ بۇنىڭ ھۆكمى نېمە دېسە، پەقەت مۇناسىۋەتلەر ئۆتكۈزمەپتۇ، ئۇنى بىلەن ھەممە ئىشنى قىپتۇ. بۇنىڭ ھۆكمى نېمە دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا جاۋاب بەرمىدى. جاۋاب بەرمەي، قال، ئۇ مۇنداق دېدى، فأنزل الله، ئاللا تائالا مۇنۇ ئايەتنى نازىل قىلدى. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل. نامازنى كۈندۈزنىڭ ئىككى تەرىپىدە ئوقۇ ۋە كېچىنىڭ سائەتلىرىدە ئوقۇ. إن الحسنات يذهبن السيئات. شۈبھىسىزكى، ياخشىلىقلار يامانلىقلارنى كەتكۈزىدۇ. ياخشىلىقلار يامانلىقلارنى يوق قىلىدۇ دېگەن ئايەت نازىل بولغاندا، فأمره أن يتوضأ ويصلي. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى تاھارەت ئېلىشقا ۋە ناماز ئوقۇشقا بۇيرۇغان. يەنى دېمەكچى بولغىنى، ئەمدى پىقھىي ھۆكۈمى دېگەن گۇناھ بولۇش، ساۋاب بولۇش دېگەن ھەققىدە سۆزلىمەيدۇ. گۇناھ بولۇشى باشقا، ساۋاب بولۇشى باشقا. تائەت-ئىبادەتكە رىغبەت قىلىش باشقا، يەنى گۇناھتىن نەھى مۇنكەر باشقا. ھەممىسى ئومۇم دەۋەت مەسىلىسىگە كىرىدۇ، دەۋەت مەسىلىسىگە. ئومۇم ئىسلام دىنىنىڭ مۇھىم بىر نۇقتىسى، لېكىن پىقھىي مەسىلىسى ھۆكۈم چىقىرىدۇ. پىقھىي سالىھ تەقۋادارلارغىمۇ ھۆكۈم چىقىرىدۇ، پاسىق پۇججارغىمۇ ھۆكۈم چىقىرىدۇ. بىر ئادەم يات ئايالدىن بىرنى سۆيۈپ قويغان بولسا، ئاندىن تۈركىيەدەك يەردە مەسىلەن، ئۆزىنىڭ مۇھەببىتىم دەپ ئۆزىنىڭكى نىكاھى يوق ئادەم بىرنى سۆيۈپ يالاپ قويغان بولسا، بۇ ئادەمنىڭ گەردىنى سىز ناماز ئوقۇماڭ، سىزگە ناماز ساقىت بولدى دەمدۇ؟ ياق. ئاندا بۇ غۇسۇل قىلغۇسى يوق ئۇنىڭكى. غۇسۇل تارتالغۇسى يوق پاسىق ئادەم دېگەننىڭ. نېمە دەيمىز؟ تاھارەت ئېلىپ ناماز ئوقۇۋېرىڭ. ئۇنىڭ گەردىنىدىن ناماز ساقىت بولمايدۇ. تاھارەت ئېلىپ ناماز ئوقۇڭ، گۇناھىڭىزنىڭ مەغپىرىتىنى تىلەڭ. ئىنشائاللا، مۇشۇ قىلغان ياخشى ئەمىلىڭىز سىزنىڭ قىلغان يامان ئەمىلىڭىزنىڭكى يامانلىقىنى ئىنشائاللا كەتكۈزۈۋېتىدۇ دەپ، بۇنى توغرا يولغا تارتىپ ئەكېلىش كېرەك. بۇنى قوڭغۇتۇپ ھەيدەپ چىقىرىشقا بولمايدۇ. پىقھىي پۈتۈن ئىنسانلارغا، پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ھەر ساھەدىكى تەقۋادارلار، نورمال كىشىلەر ۋە پاسىقلارغا ھەممىگە ھۆكۈم چىقىرىدۇ پىقھىي. پىقھىي دېگەن ئومۇمىي ھالەتتە، ئاممىباب شەكىلدە. پەقەت تەقۋادارنىڭلا پىقھىسى ئەمەس بۇ. چۈشەندىڭلارمۇ؟ شۇنىڭ ئۈچۈن يات ئايالنى سۆيۈپ يالىغان بولسا، تاھارەت ئالسا بولغان يەردە، ئۆزىنىڭ ئايالىنى سۆيۈپ يالىسا، تاھارەت ئالسا بولىدۇ. يەنى غۇسۇل تاھارەت ۋاجىپ بولمايدۇ دېگەن گەپ ئەمدى. دېمەك، بۇ يەردە مەسىلە، يەنى تاھارەت سىنىدۇ دېگەن گەپ. يەنى مۇباشەرەت فاھىشە. يالىڭاچلانغان تېرىگە قۇچاقلىشىپ، يالىشىپ سۆيەتسە، تاھارەت سىنىدۇ. شۇڭا تاھارەت ئېلىش كېرەك دېگەن گەپ. ئايەتنىڭكى، ھەدىستىن چىقىدىغان ھۆكۈم. بۇ ھەدىسنى سۈنەن تىرمىزىدە رىۋايەت قىلغان. ئىمام تىرمىزى رىۋايەت قىلغان ھەدىس. مانا شۇنىڭ بىلەن بۈگۈن تاھارەتنى سۇندۇرىدىغان توققۇز ئامىلنى، ئەلھەمدۇلىللا، ئۈچ كۈنلۈك دەرس، ئۈچ قېتىملىق دەرس ئەپ بولدۇق. ئەلھەمدۇلىللا، ئاللا تائالا بىزنى كامىل تاھارەت بىلەن ناماز ئوقۇغىلى نېسىپ قىلسۇن. ۋە بەزەن مىشەدە ئىمام شافىئىنىڭ مەزھىپىدە سىنىدۇ دېگەن مەسىلىدە تاھارەت ئېلىش مۇستەھەب، ماقما. ئىمام شافىئىنىڭ مەزھىپىدە تاھارەت سىنىدۇ دېگەن مەسىلىدە، ئىمام ئەزەمنىڭكىدە ئايال كىشىنىڭ قولىنى سىلىسا تاھارەت سىنمايدۇ دەيدۇ. ئىمام شافىئى سىنىدۇ دەيدۇ، لېكىن تاھارەت ئېلىش بىزنىڭ مەزھەپتە نېمە؟ مۇستەھەب. ئايال كىشىنىڭ قولىنى تۇتۇپ سىلىغاندىن كېيىن تاھارەت ئېلىش نېمە؟ مۇستەھەب. مۇشۇنى بىلىپ قويۇش كېرەك. وآخر دعوانا الحمد لله رب العالمين.